سلام علیکم گلیں چاروکاں، من حفیظ یوسف شمئے دیما حاضر آں۔ مرچی دوستاں من یک اہمیں موضوعے سرا گپ جنگ لوٹاں۔ منی واجہاں، کرونا یک بلائیں وبائے، اے منگی ایں کہ واقعی آئی ءَ لکھانی تعداد ءَ مردم کشتگ، برتگ، گار کتگ۔ بلے مئے چاگرد ءِ توکا منی خیال ءَ کرونا ءَ چہ مستریں وبا است ایں، آ نشہ ایں۔ اے نشہ چہ کرونا ءَ چہ ہچ وڑا کمتر نہ ایں، پرچا کہ اے ہرچ لوگ ءَ است ایں، ہرچ لوگ ءِ مردم ءَ گون ایں، یکے چک ایں، یکے پت ایں، یکے برات ایں۔ اگاں ما میار ءِ گپ ءَ بجنیں، میار تو یک ڈرائیورے ءَ، ذمہ داریں مردمے، وتی لوگ ءِ یک ذمہ داریں مردمے ءَ، آئی وتی لوگ داشتگ ءَ، بلے آ ہمے شیشہ ءُ کرش ءِ آماچیں، مرچی چچو بزگیں، چچو آ بدحالیں، آئی ءِ لوگ چچو بدحالیں۔ لیکو ءِ مات لیکو ءِ پشتا چچو بزگیں۔ پلان جورک ءِ پشتا چچو دلاپیں۔ رو پنڈی کاری ہمشی ءَ دنتی کہ تو برو نشہ بکن۔ اے بلائیں نقصاناں۔ چلیا ما بچاریں۔ حاصلوکا بچاریں ما۔ ایشانی لوگ ءِ مردم دو میچو بزگاں۔ اگاں یک ایرونی بیت منی لوگا دزی بکن، یک منی بردے تپرے چیزی ببا، ما یا ردے لٹ ٹیٹیں گریں۔ بلے ما اے نہ سوچیں کہ منا اے لٹے بجاہا منا اے علاج کنگی یا کہ منا ایشی مدد کنگی، یک دو مردم بزرگی کہ من ایشی علاج بکیں، ایشی ما چہ اے اوپا بکشیں، چہ اے وبا ایشی جانا بکشیں۔ اے سوچ نہیں مارا۔ ما نگوشیں کہ نبیل قادر وتارا پہ شد کشتا۔ ما نہ سمجھیں کہ آئی ءَ دنیا ءِ وشی وش نہ بوتاں۔ ما اے چیز ءَ بالکل نہ سمجھیں۔ اگاں ما بچاریں، چچو تنیگتی ہمے نشہیاں وتارا ساد مان کتہ درتکا، چچکا۔ اے بلائیں گپے۔ انو بلیدہ ءِ واجہ ءُ سنگت برات کار کنگا ایں نشہ ءِ خلاف ءَ۔ واجہانی منت ستا کرزی۔ آ باز شریں کار کنگا ایں۔ دشت ءِ مردم کار آہاں، آ سک باز کار کنگا ایں، آیاں سلام ایں۔ بلے ما نسریں چیا؟ مئے برات، مئے کس ءُ وارث برباداں، ما نسریں چیا؟ انو ما بریں بازار ءَ، 100 کلدار بزوریں، منا 1 کیلوے ٹماٹر نہ رسی۔ بلے اگاں ما 50 کلدار بزوریں، منا یک بلائیں پڑی رسی کرش ءُ شیشہ ءِ۔ چو پرچا؟ سوال باز آں۔ ایشانی جواب الم استاں۔ بس درگیجگی ءُ حل کنگی آں۔ مارا شمارا کنگی آں، دگہ کس کت نہ کن۔ اگاں منی اے ویڈیو شمارا دوست بو تو منا لازم کمنٹس بکنے اور منی چینل ءَ سبسکرائب ہم بکنے تاکہ ما دیمتر شمارا دگہ شوقیں چیز پیش بداریں۔ منتوار شما دوستانی۔